واش ندير، دارت فيا تقرير. سكت نكتب في الكراس، قالت لي يخرج من ال classe، انت واحد dégueulasse وخسارة فيك التباشير، راسك يكسر لنا الراس، نحن بحالنا بوبشير. قالت لي نفض لي الطلاسه واقعد ساكت في البلاصة واكتب الدرس على الكراسة والحافظ على الخط الصغير، هذه هي الدراسة، وكان ما عجبكش يطير. قلت لها يا مدام الواش تزود الكلام، وش دخل المدير ولا وش لازم المراقب العام؟ بيناتنا ورقة نظام وكان خير بيناتنا يصير. قالت لي انت راس الحس في الرقابة راكم تتحبس، وبالحبر راكم تتكبس، مبلود نعش كارت شعير، والحاجب عليك يعس وبخ على راسك الجير. قلت لك عاد اللعبة بعشاننا، اسمعي الحس يا الحنانة، تزورنا في القسم رنانة ونضرب بالبندير، تتمني الروح على الجبانة نادم على الفعل الشرير. استاذ العيب والعار سروال وعلى راسه خمار، وتسكن فيك المنظار وفي دابك طبشير، وتقول لي يا حمار يا زينب التكسير، لو ما تيك القش لو خرج عنك الدبش، راسك ماضي تقول حنش شواربك نع شوارب بعيد، وبليك من كثرة الغش ريت الحيك الكونفتير، وتقعد عيشي مني حايرة دقك ربي خلاكي بايرة، سخاب الخطابة عنك دايرة دش بديهم كالذكية، عوليتك ترجع عنك طايرة حتى نتذنب لك بالبيت. قلت لها عندي المعرفة، عندي المعرفة، نمشي نظهر الحس خليفة، فم القلوب الصافية النظيفة، ننسى الهم الكبير، واقعدي وحدك يا وصيفة متحضنة التقرير، ملا ماركة طاحت فيا.